گوشیاں زندگی قلاتی بگوش درد دوران غمے پورچاتی بگوش اونے سیادی ہوں دروہی بڑی مردمہ اونے سیادی ہوں دروہی بڑی مردمہ آدرامت شریکم راتی بگوش چلیں دوستیا ایک جگہ موز مارانا دوستیا ایک مارا موزن لگا دوستیا ایک جگہ مارا موزن ایک نظر اچھا پشت با پشت سردہ کے ساتھ ہی گوش وہ کسی امید روشاں ہوتی شپ مکان کسی امیدوں کے روشا شپ مکان کسی امید روشاں ہوتی شپ مکان اللہ تک سیاہیانی دوا کی اس کی فرد درما سیاہی دوا کی تو چکل داتا ہو تو شاط وشال بے وشیانی تھا شاد وشال بے وشیانی تھا گر زمینہ وتی بست معافی قربان چی نمازی و ذکری ہندو و سکھ چی نمازی و ذکری و ہندو و سکھ آدم جند اصلا چیزا تھی دل چی پت ساہا میں قربان کرا دل چی ساہا پت قربان کرا دل چی پت ساہا میں قربان کرا جست لکھن بیا نظیرہ نگاہ تھی وہ